پیکا ترمیمی آرڈیننس 2022 لاہور ہائی کورٹ ءَ چیلنج۔ چوہدری سعید ظفر ایڈووکیٹ ءَ صدر پاکستان ءِ نیمگ ءَ شنگ کتگیں آرڈیننس چیلنج کتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پیکا ترمیمی آرڈیننس احوالکارانی توار ءَ گٹگیر کنگ ءَ اِنت۔ پارلیمنٹ ءِ موجودگی ءَ آرڈیننس شنگ کنگ در آئینی اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ درستاں گیش فیک نیوز ءُ زاہ ءُ بد پی ٹی I ءِ نیمگ ءَ کنگ بیت، سرکار ءِ سرا ایراد گرگ ریاست ءِ سرا ایراد گرگ نہ اِنت۔ درستیں سیاسی گل ءُ انسانی حقانی گل ءُ احوالکار ءِ گل ءَ اے آرڈیننس رد کتگ، بلے عمران خان ءِ چیردستی ءَ بوتگیں دیوان ءَ آرڈیننس ءِ سرا ایراد گرگ بلا جواز قرار دیگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ احوالکار محسن بیگ ءِ ہلاف ءَ ناشرکاری ءِ مقدمہ ءِ ہلاس کنگ ءِ بابت ءَ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ کیس ءِ ناشرکاری ءِ مقدمہ ہلاس کنگ ءِ درخواست وات ءِ زورگ ءِ سرا خارج کتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ محسن بیگ ءِ ہلاف ءَ ناشرکاری ءِ مقدمہ ءِ درخواست ءِ سرا فیصلہ داتگ۔ این سی او سی ءِ دیوان ءَ وانگجاہانی ایس او پیز ءِ درچ ءَ سرجم ءَ پچ کنگ ءِ فیصلہ۔ دیوان ءَ کرونا وائرس ءِ کیسانی کمی ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ ہما دمگ ءَ کہ کرونا ءِ کیس ءَ 10 درسد کم ءَ، آ دمگ ءَ بندش نرم کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ این سی او سی ءَ انڈور میچ ءِ مچیاں 300 ءَ بگر داں 500 مردمانی اجازت دئیگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ حاکمانی کرپشن ءِ سبب ءَ ادارہ تباہ باں، مڈیانی ردیں رنگ ءَ بہر ءُ بانگ ءُ منی لانڈرنگ مزنیں چیلنجے۔ ازگاریں ملک منی لانڈرنگ ءِ ہلاف ءَ ترندیں گامگیج بزوراں۔ منی لانڈرنگ ءِ سبب ءَ نیزگاری گیش بوان اِنت۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ فیک نیوز ءِ سرا آرڈیننس حق ءِ توار ءَ ایر جیگ کنگ ءَ سرکار ءَ پارلیمنٹ تباہ کتگ، نوں مہلوک ءُ میڈیا ءِ توار ءَ گٹگیر کنگ ءِ جہد کنگ ءَ اِنت۔ سرکاری ملازم سرکار ءِ نوکر آں، آ جواب دہ کپ ایت کہ نوں عمران خان ءِ جند تکانسری ءِ روچ اتکگ آں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ آپریشن رد الفساد شہیدانی ہون ءُ مہلوک ءِ جذبگانی سبب ءَ ممکن جوڑ بوتگ۔ آپریشن رد الفساد ءِ مول ءُ مراد گوستگیں دو دہکاں برجاہیں جنگ ءُ ناشرکاری ءِ ہلاس کنگ بوتگ۔ آپریشن رد الفساد ءَ 5 سال سرجم بوتگ۔ سیکیورٹی فورسز ءِ بلوچستان ءِ دمگ کوہلو ءَ آپریشن، آپریشن ءِ نیام ءَ پاکستان فوج ءِ کیپٹن حیدر عباس بیران۔ I S P R ءِ رد ءَ سیکیورٹی فورسز ءَ کوہلو ءَ ناشرکارانی موجود بوگ ءِ ہال رستگ۔ فورسز ءَ دمگ انگر کتگ ءُ ناشرکارانی تیرگواری ءَ کیپٹن حیدر عباس بیران بوتگ۔ ناشرکاراں مزنیں کساس ءَ تاوان بوتگ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ گل ءِ راہشونی ءِ دیوان، دیوان ءَ پیکا آرڈیننس ءِ سرا ایراد بلا جواز قرار دیگ بوتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ الیکٹرانک کرائم ءِ سرا صدارتی آرڈیننس ءَ پد کسے ءِ عزت ءِ سرا ارش کنگ نہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ پارلیمانی لیڈر ءُ بلوچستان اسمبلی ءِ باسک سردار یار محمد رند ءَ گوشتگ کہ بلوچستان ءَ دز ءُ ڈنگانی سرکار ایں، دز ءُ ڈنگ بلوچستان ءَ مہکم کت نہ کناں۔ ما مدام ظلم ءِ ہلاف ءَ توار چست کتگ۔ من ءُ پی ٹی I یک ءُ دومی ءِ سرا گرانیں بارے جوڑ بوتگیں۔ بلوچستان عمران خان ءِ دل ءَ گوں نزیک ایں، بلے دماغ ءَ گوں نزیک نہ ایں۔ روس ءُ یوکرین ءِ نیام ءَ جیڑہ نگیگ بوان ءَ، روس ءَ یوکرین ءِ دو ریاستانی آجوئی منتگ۔ امریکہ، فرانس، جرمنی ءُ برطانیہ ءَ روسی گامگیج ایر جتگ آں، جتا بوتگیں ریاستانی دمگانی سر ءَ بندش ءِ جار جتگ۔ روس ءِ صدر ءَ یوکرین ءِ دوئیں ریاستاں روس ءِ فوج ءِ داخل کنگ ءِ فرمان داتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 2.5 درسد ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 13 نادراہ بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 961 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30053 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,02,641 ءَ سر بوتگ۔